بلوچی زبان کے گلوکار ٹیچر رفیق اومان کی جبری گمشدگی کو 11 سال کا عرصہ گزر گیا۔ ان کی فیملی آج بھی ان کی بازیابی کی منتظر بیٹھی ہے۔ اسی سلسلے میں ان کی بیٹی، والدہ، دادی اماں اور کم سن بچوں نے امید کی کرن لے کر ایک بار پھر پریس کلب پہنچ گئے، جنہوں نے آہوں اور سسکیوں کے ساتھ پریس کانفرنس کرتے ہوئے رفیق اومان کی بازیابی کا مطالبہ کیا۔ درستاں گوں دزبندی کناں، سرکار پاکستان ءِ عدالتاں گوں دزبندی کناں کہ منی پت رفیق اومان ہر جاگہ ءَ آئی ءَ بیار عدالت ءَ پیش کنے۔ اگاں مئے چم ءِ نظر ءَ ہچی غلطی کار نہ کتا، اگاں کتگی تو سرکار سرپد ئے، مارا بیا عدالت ءِ تھرو بگوش مارا کہ تئی رفیق اومان ءَ اے غلطی کتا، اے جرم ءِ سزا ءَ تو 11 سال چہ وتی لوگ ءَ چہ گار بیگواہ گوازینتا، اے تئی سزا بیتا۔ مارا ہچ اعتراض نیشی ءَ چہ۔ ہما سزا کہ آئی ءِ قانون، سرکار ءِ آئین پہ من پت ءِ واسطہ مقرر کن، مارا قبول اے۔ روچ ہما بہ بیت کہ ما بگوشیں کہ تئی سرکار اے سزا ءَ منی پت ءَ چیا دیگا اے۔ بلے عدالت ءَ بیار پیش بکنی۔ اے مات کہ 11 سال ءَ وتی گاریں چک، 11 سال پر، نی 12می سال شروع ایں۔ وتی چک ءِ ودارا گرماگ ءَ من لوگ وپسی، زمستان من ڈن وپسی، منی چک ءِ توکا ایں۔ اے جنین نزانت من جنوزام آں یا کہ من مردی لوگ آیاں۔ اے گونڈویں ننوک آ روچی پیداک نہ بیتگاں۔ مرچی شی رستا مزنیں۔ خدا را نی بس ایں۔ 11 سال کسانیں عمرے نہ، اگہ یکے ہم سزائے کن، آئی واسطہ لہتے سال مقرر بی یا کہ لہتے روچ، لہتے وہد۔ 11 سال ایں کہ منی پت گار بیگواہ ایں۔ و اے چیزا ما زانیں کہ ما لوگ مردم کجام حالت توکا ایں، کجام اذیت توکا ایں۔ نہ پہ ما عید است، نہ پہ ما وشی است۔ لوگا نہ وشی حالے بی، اگہ یکے چکے وانی تو پاس ڈگری گی، مئے مالار سمجھ نے۔ ہمے وشی ہم ما ہچ وڑا قبول کت نہ کنیں۔ 3 سال بوتگاں پت ءِ وقتا۔ من پت گیش گران ءَ گر چستے کتا، پس من کیا وقتا۔ 13، 12 سال بلائیں عمرے من پتا بیارے، من پتا گناہ نہ کتا، من پت گناہ ہمیں بیتا، گونڈو مانی تنتی، شریں راہے پیش داشتگا۔ اگاں اے گناہ من پتا اے گناہ کتا۔ اگاں من پتا گناہ جرمی چیزے کتا، عدالت یا اسنا عدالت بیارتی، اگاں ہر جرم کتگی مارا قبول نہیں۔